چوندا آهن ته پنهنجو پاڻ ۾ يقين رکڻ گهرجي. جيڪڏهن اسان چاهيون ٿا ڪامياب ٿيون، پنهنجو پاڻ ۾ يقين هجڻ گهرجي ۽ ان کي ڪنسسٽنٽلي ان يقين کي رکڻ گهرجي ڪنهن به ڪم کي ڪمپليٽ ڪرڻ لاء. چوندا آهن هڪ اسٽوري ننڍڙي، هڪ ننڍڙي وليج ۾ هڪ ننڍڙي ڳوٺ ۾ ڇوڪري رهندي هئي جنهن جو نالو مايا هيو. ان کي پينٽنگ ڪرڻ جو ڏاڍو شوق هيو ۽ ان کي ريسورسز به نه هيا اڳتي ڪيئن نڪرجي. ان جي گهر وارا، ان جي ڳوٺ وارا، تقريبن ڳوٺ وارا ان کي ڊسڪريج ڪندا هيا ته تون پينٽنگ توکي ايڏي اچي نٿي، توکي ايڏا ريسورسز نه آهن، تون نه وڌي سگهندينء. پر ان جي ان ننڍڙي ڇوڪريء ڪنهن جي به ڳالهه نه مڃي، سڀني ڳوٺ وارن کي سائيڊ ڪري ڇڏيائين. چيائين مون کي پنهنجي همت آ، مان ڪڏهن نه ڪڏهن ڪامياب ٿيندس. ٿوري گهڻي پينٽنگ ڪندي رهي، جيڪي جيڪي ريسورسز ان کي هيا پينٽنگ ڪندي رهي. ٻاهر ڳوٺ ۾ هلي ويندي، جيڪي جيڪي ان کي منظر، جيڪي جيڪي سينريز ايندا پينٽنگ ڪندي رهندي. هڪ دفعي هڪ وڏو آرٽسٽ هن ڳوٺ مان گذريو ۽ حقيقت ۾ اهو هن ڳوٺ ۾ آيو ڪجهه پينٽنگ ڪرڻ لاء. جڏهن اها ڇوڪري ان جي سامهون آئي ۽ ان ڇوڪري ان پينٽنگ ڏٺي ته ڏاڍو امپريس ٿيو ته هيتري ايج ۾ ۽ ايڏي سٺي پينٽنگ ڪئي اٿئي. ۽ ان آرٽسٽ کي اها ڳالهه وڻي ۽ امپريس ٿيو ۽ ان کي چيائين ته مان توکي اڳتي ڪڍڻ ٿو چاهيان، جيڪڏهن تون چاهين ته مان سٽي ليول تي، ريجن ليول تي جيڪي تنهنجي مهارت آهي ان کي مان اپيئر ٿو ڪرڻ چاهيان. ته ڇوڪري پنهنجي گهر وارن سان ڳالهايو ته انهن گهر وارن چيو اوهين سڪسيسفل نه ويندينء، ٺيڪ آهي ڀلا ٽرائي ڪر. هن ٽرائي ڪيو ۽ قدرتي ان ڪامپيٽيشن ۾ نمبر ون اچي وئي. جڏهن نمبر ون اچي وئي ته جڏهن ايوارڊ کڻي آئي پنهنجي ڳوٺ، انهن ڳوٺ وارن کي به يقين نه پيو اچي ته واقعي اها مايا جنهن کي اسان چوندا هياسين ته ڪجهه نه ڪري سگهندينء، پر ان ڪجهه ڪري ڏيکاريو. چوڻ جو مقصد اهو آهي ته جيستاڻي پاڻ ۾ يقين ناهي، پاڻ ۾ ڪانفيڊنٽ ناهي ته اسان ڪڏهن به ڪامياب نه ٿي سگهنداسين. ماڻهو ته چوندا ته مان ڇا ٿو ڪم ڪيان يا نه ڪري سگهندو، ڪامياب نه ٿيندو، پر ڪو ڏينهن مقرر هوندو آهي سڪسيسفل جو ٽائيم مقرر هوندو آهي. تنهن جي ڪري جيڪي هر ماڻهو کي ڪا نه ڪا ڪوالٽي آهي، ان ڪوالٽي کي اگنور نه ڪرڻ گهرجي، ان کي اڳتي وڌائڻ گهرجي. ڪوشش ڪئي وڃي ته ان کي ڪنسسٽنسي سان اڳتي وڌائجي. ڪو نه ڪو ڏينهن ضرور ايندو جنهن ۾ توهان ۽ مان سڪسيس ٿينداسين. هوپ ٿو ڪيان توهان هميشه.